شاعر واجہ رحمان آزگ صاحب ءَ گوں دستبندی کناں کہ آ ہم بئیت وتی شعراں بوانیت و دیوان ءَ وشنود بکن۔ اچھا۔ دیوان ءِ پاگواجہ اجازت ءَ منا اوں کلگیں بلے توار بہ۔ زندگی بارت منا باریں کجا سر کنت۔ زندگی بارت منا باریں کجا سر کنت۔ آئی ءِ گنگی منی زیم ءِ دلا در کنت۔ زندگی بارت منا باریں کجا سر کنت۔ آئی ءِ گنگی منی زیم ءِ دلا در کنت۔ ظلم آماچ منی ڈیھ ءَ نزاناں چی بیت۔ ظلم آماچ منی ڈیھ ءَ نزاناں چی بیت۔ نوں بلے ستکاں ادا ہر کسے ہبر کنت۔ ظلم آماچ منی ڈیھ ءَ نزاناں چی بیت۔ نوں بلے ستکاں ادا ہر کسے ہبر کنت۔ دوستی و مہر کتگ وہد ءِ مجاں گار بلے۔ دوستی و مہر کتگ وہد ءِ مجاں گار بلے۔ ہر کجا باں من تئی غم، دوستی و مہر کتگ وہد ءِ مجاں گار بلے۔ ہر کجا باں من تئی یات ہم سفر کنت۔ چم راچاراں نئیت باریں نزاناں پرچے۔ چم راچاراں نئیت باریں نزاناں پرچے۔ گوشی دزگٹ ءَ مدام قاصدے نپر کنت۔ تو گوشے غم جتے باں دائما آسر عشقے۔ تو گوشے غم جتے باں دائما آسر عشقے۔ آزگ اے گپانی سرا کئے تئی باور کنت۔ زندگی بارت منا باریں کجا سر کنت۔ آئی ءِ گنگی منی زیم ءِ دلا در کنت۔ History maker Balochi.